جی السلام علیکم ورحمۃ اللہ۔ جناب کیا حال ہے محترم؟ ٹھیک ہیوے، خیریت نال ہوسو؟ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ میں ہاں تہاݙا اپݨا بھائی قاری یوسف بلوچ، تے میݙے نال اڄ ساݙے دوست جناب حافظ بلال صاحب ساݙے نال سنگت کریندن اور تہاکوں اچھے اچھے شعر و شاعری سݨیندن، اور تساں بڑی محبت ݙیندے وے۔ گزارش ہے کہ ساݙے پیج کوں لائک اور شیئر کرو، فالو کرو ایکوں، ساکوں مکمل طور تے سپورٹ کرو تساں۔ انشاءاللہ اساں وی کوشش کریسوں حافظ صاحب تہاکوں اچھی توں اچھی شعر و شاعری سݨیسن۔ جی حافظ صاحب سݨاؤ۔ بے رخیاں دا کوئی راز تاں ݙس، اوکوں واسطے ݙیندا ریہاں۔ جی۔ میکوں پرے تروڑ بھکیندا ڳئے، ہتھ جوڑ منیندا ریہاں۔ جی۔ متاں کئی غلطی ہوواں کر ٻیٹھا، ݙینہہ رات سچیندا ریہاں۔ جی۔ ایہا شاکر غلطی نظر آئی ہے جو پیار کریندا ریہاں۔ واہ جی واہ۔ عزرائیل کوں آکھیا سسی آ اریا کاکا ٻہہ ونڄ۔ بن کیچ ݙٹھے نہ جند ݙیساں، تیݙی منت کریندیاں رہ ونڄ۔ لکھ دفتر اپݨے انکاری ݙے، کر سفر توں اپݨا طے ونڄ۔ جی۔ جے مہر لوا ایں خان کنوں، جند حاضر ہی وت لے ونڄ۔ واہ جی واہ۔ ہے موت قریب تاں نہ ݙردا، نمھی ݙردا یار قبر توں۔ جی جی۔ ہے ہک افسوس ضرور میکوں، پیا وینداں سڑ دلبر توں۔ جی۔ توڑے وقتی طور تاں آہدا چا ہاں تیݙا فکر نہ کر توں، ٹپ مار کے شاکر اٹھی ٻہندا ایں موت والے بستر توں۔ واہ جی واہ حافظ صاحب، کمال سئیں، محبتاں سئیں۔ حافظ صاحب کوں تساں سماعت کریندے ہو، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ بہت مہربانی، شکریہ۔